تاس-تاماس قالدى، ئاككوردىنىمۇ ئۆزى قىلىۋەتكىلى. بايتىننىڭ ياغى مۇشۇ سورۇننى قالايمىقان قىلىۋاتىدۇ. بىر پىيالە چاي، بىر پىيالە چاي، مەنالارغا باي. سۆيۈملۈك دوستلار، بىز بۈگۈن ئاپتونوم رايونلۇق خەلق ئۈچىنچى دوختۇرخانىسى ئالاھىدە ھەمكارلاشقان بىر پىيالە چاي سۆھبىتىمىزنى باشلايمىز. بۈگۈنكى ئەزىز مېھمانلىرىمىز بولسا سۆيۈملۈك ئىنىم غوجىمەت قۇربان ھەم مېنىڭكى ئىشخانامنىڭكى قوشنىسى نۇرشات دىلشات. سەن قوشنام بولغاندىن كېيىن بىر پىيالە چاي قۇيە ئەمدى بىزگە. غوجىمەت قۇربان يېقىندا يىپەك يولى ساداسى پروگراممىسىدا سەھرالىقلار دېگەن بىر ناھايىتى چىرايلىق، سەھرالىقنىڭ قەلبىگە ئوخشاش ئىجادىيەتنى سۇندى. شېئىرىنىمۇ ئۆزى يازدى، مۇزىكىسىنىمۇ ئۆزى ئىشلىدى، ئىجرانىمۇ ئۆزى قىلدى. تاس-تاماس قالدى، ئاككوردىنىمۇ ئۆزى قىلىۋەتكىلى. شۇڭا ياخشى سەن قوشنام باركەنسە، سەن چاغان ئوخشايسە بۇ ناخشىغا. مۇشۇ سەھرالىقلار توغرىسىدا ئازراق بىر پىيالىدىن چاي ئىچكەچ پاراڭلىشىپ باقامدۇق؟ بولىدۇ. مەن ئەمدى بۇ ناخشىنى يېزىپ نېمە قىلىشىمدىكى سەۋەب، بىرىنچىدىن، ھازىر سىز دېگەن ئاشۇ بىپايان بىر ئايرىم بىر مۇھىتتا تۇغۇلۇپ، شۇ مۇھىتنىڭ سۈيىنى ئىچىپ، شۇ مۇھىتنىڭ ھاۋاسىدىن نەپەسلىنىپ شۇ يەردە چوڭ بولغاندا، كېيىن ئاندىن كەينىدىن مەن مۇشۇ ئۆزۈمنىڭكى كەسىپ سەۋەبىدىن، ئوقۇش سەۋەبىمدىن مۇشۇ ئۈرۈمچىدەك چوڭ يۇرتقا كېلىپ بىلىم ئاشۇرۇپ، ئاندىن خىزمەت سەۋەبى دەيمىز، ئۇ سەۋەب، بۇ سەۋەب بىلەن مۇشۇ يەردە تۇرۇپ قالدۇق. شۇ گۈزەل سەھرالىرىمىزغا بارمىغانغا ئۇزاق بولۇپ كەتتى. ئاندىن كەينىدىن مۇشۇ ئاددىيغىنە بىر ناخشامغا سەھرانىڭ گۈزەللىكىنى، سەھرادىكى ئۆزەمنىڭ نەزىرىدىكى كىشىلەرنىڭ قانداق بولىدىغانلىقىنى، ئۆزەمنىڭ چۈشەنچىسى بويىچە ئاددىيغىنە تىللىرىم بىلەن بىر يىغىنچاقلاپ، سەھرالىقلار دېگەن ناخشىنى مۇشۇ شىنجاڭدىكى ئەڭ كوزىر پروگرامما، يىپەك يولى ساداسى پروگراممىسىدا ئېيتىۋالغانلىقىمدىن ئاجايىپ بىر خۇشاللىق ھېس قىلىمەنچۇ ئۆزۈم. بۈگۈن مانا ما زىيارەتتە بىر چۈشەندۈرۈۋېلىش پۇرسىتىگە ئېرىشكەنلىكىمدىن تېخىمۇ خۇشال بولدۇم. بولىدۇ، ئۇنداق بولسا، ھەر قانداق قەلبىڭدىكى سىرلىرىنى مۇشۇ بىر پىيالە چاي ئىچكەچ، بۇندىن كېيىن مەدە بىر ئاكام باركەن دەپ چۈشەندۈرۈۋالساڭ، تامامەن بىز قوينىمىزغا ئالىمىز. نۇرشات، سەن سەھرالىقلار دېگەن ناخشىنى قولۇڭغا ئالغاندىن كېيىن، قايسى بىر تۇيغۇلار بىلەن، قايسى بىر ھېسسىياتلار بىلەن چالغۇلاشتۇردۇڭ؟ ئەمدى بۇ سەھرالىقلار تېمىسىدىكى بۇ ناخشىنى ئاغىنەم غوجىمەت قۇربان ئەۋەتكەندىن كېيىن ماڭا تاپشۇرۇپ ئېلىپ، بۇنى قانداق ئىشلەش توغرىسىدا بۇ ئاغىنەم بىلەن پاراڭلىشىپ قالدۇق. قىلسام، ئاداش، ناخشا ئۆزى شۇنداق ئاددىي، ئۆزۈڭ ئاڭلىدىڭ. شۇڭا مۇشۇ بىر لايىقىدا قانداق بىر تەرەپ قىلساق بولا دەپ شۇ پىلان بىلەن دېيىشىپ، ئورتاقلىشىپ قىلدۇق ئەمدى. بۇ ناخشا ئىنتايىن كاتتا ناخشا بولدى. ئاپتونوم رايونلۇق خەلق ئۈچىنچى دوختۇرخانىسى مۇشۇ سەھرادىكى ئاتا-ئانىلارغا بىر سەمىمىي ساغلاملىق تىلەيدۇ. شۇڭا بىز بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭ ئاخىرىدا ئاپتونوم رايونلۇق خەلق ئۈچىنچى دوختۇرخانىسىدىكى دوختۇر سېسترالارغا، خىزمەتچى خادىملارغا چىن يۈرىكىمىزدىن رەھمەت ئېيتىمىز. ئاددىيغىنا ئۆيى بار، تاغ دەرياسى سۈيى بار. ئاددىيغىنا ئۆيى بار، تاغ دەرياسى سۈيى بار. زەپ يېقىملىق كۈيى بار سەھرالىقلار. زەپ يېقىملىق كۈيى بار سەھرالىقلار. مېھمان كەلسە ئۆيىگە، باشلايدۇ ئەڭ تۆرىگە. بىر پىيالە چېيى بار سەھرالىقلار. بىر پىيالە چېيى بار سەھرالىقلارنى، ئانام سەھرالىق، ۋاي دادام سەھرالىق. ئاتا-ئانام دۇنيادا ۋاي بىباھا بايلىق. باغرى بىر ئېقىن دەريا، ئۇنىڭغا سىغار دۇنيا. باغرى بىر ئېقىن دەريا، ئۇنىڭغا سىغار دۇنيا. كۆزلىرىدە نۇر زىيا سەھرالىقلارنىڭ. كۆزلىرىدە نۇر زىيا سەھرالىقلارنىڭ. باغدا گۈل خۇش پۇراق، ئۇرۇق-تۇغقان ئىجىل-ئىناق. باغدا گۈل خۇش پۇراق، ئۇرۇق-تۇغقان ئىجىل-ئىناق. ساددا ئەمەس كۆڭلى ئاق سەھرالىقلارنىڭ. ساددا ئەمەس كۆڭلى ئاق سەھرالىقلارنىڭ. ئانام سەھرالىق، ۋاي دادام سەھرالىق. ئاتا-ئانام دۇنيادا ۋاي بىباھا بايلىق. ئانام سەھرالىق، ۋاي دادام سەھرالىق. ئاتا-ئانام دۇنيادا ۋاي بىباھا بايلىق. بۇ ئىككى سەھرالىق ۋاي بىباھا بايلىق. بىباھا بايلىق. سالام، ئالتىنچى قارار يىپەك يولى ساداسى پروگراممىسىنىڭكى سۆيۈملۈك ئۇستازلىرى، ئالدى بىلەن جاپا چەكتىڭلار، ھەممىڭلارغا ئىنىڭلار غوجىمەت قۇرباندىن ئوتلۇق سالاملار بولسۇن. رەھمەت، رەھمەت، غوجا، رەھمەت. بايىتىنىڭ ياغى مۇشۇ سورۇننى قالايمىقان قىلىۋاپتۇ. رەھمەت، ئۆزۈڭ كېلىشتىن بۇرۇن بىز سېنىڭ ئېۋەتكەن داستىخانلىرىڭنى تاپشۇرۇۋالدۇق. كۆپ رەھمەت. ئۆزۈڭمۇ كەپسە ياخشى. ھەي، بەك، ئاقايلا. بەك، بەك مۇشۇ، مۇكەممەل. مۇشۇ بىر دەۋر سىلەر مۇشۇ ئىنىلىرىمىز ياشلاردا بىر خىل ھەمكارلىق مۇناسىۋەت ناھايىتى ياخشى بولۇۋاتىدۇ. مەسىلەن، غوجا ئىنىم ئۆزىمۇ ياخشى ناخشىچى بولۇش سۈپىتى بىلەن ئۆزىنىڭ يەنە ئەتراپىدىكى دوستلىرىغا، ناخشىچىلىرىغا نۇرغۇن ئىجادىي ناخشىلارنى ئىشلەپ بېرىش، ئۆزى ئاككوردلاشتۇرۇشنى قىلىپ تۇرۇپ، يەنە باشقىلارنىڭ قولى ئارقىلىق بىر ئاككوردلاشتۇرۇشنى ئۆزى ئۈستىگە، ئۆزىنىڭ ناخشىلىرىنى تاپشۇرۇش دېگەندەك، مۇشۇنداق بىر مۇناسىۋەتلەرنى شۇ بىلىپ تۇرۇۋاتىمەن-دە. شۇنداق خۇرسەن بولىمىز سىلەردىن، پەخىرلىنىمىز سىلەردىن. مۇشۇ بىر دەۋر يېتىشىپ چىقىۋاتقان سىلەر قاتارىدىكى ئىنىلىرىمىز، ھەممىڭلارغا مۇشۇ غوجا ئىنىمىزنىڭكى مۇشۇ پۇرسىتىدە سالىمىمنى يوللىۋالاي. بەك ياخشى كېتىپ بارىسىلەر جۇمۇ، يولۇڭلار شۇنداق تېخىمۇ راۋان، تېخىمۇ يۇقىرى، ياخشى نەتىجىلەرنى سىلەردىن كۈتىمىز ئىنىم. رەھمەت.